تست اوكي مرحبا يعطيكم العافيه سوري احنا جايين بالاخر نعرف ايش عم بصير يلا يلا وين الجيم في جيم اليوم لا اليوم ما في جيم اليوم 3/4 الجيم لا الجيم كانت 3/4/2020 احنا 2021 لسه الجيم مو هلا اوكي بصير تحطوا اغراضكم عندنا برزنتيشن لازم نعملها اوكي مين اوكي اوكي بتقدر تحط بليز اغراضكم اوكي اوكي Remember how we started an initial seed an idea to advocate for sustainable development goal number 15 life on land The goal was set to change the 1% green in Jordan by planting 1 million trees by 2030 a drive for change and a team that believed made up from a diverse group of women from different professions and from different backgrounds. We were brought together by our passion for football and our love for nature. Action started. School visits public and private around Jordan, using our planting kits to make an impact at the grassroots level. An instant connection was formed between the kids and their plants. And then, the first trees planted in the Bean Reserve in collaboration with RSCN. Plans were set in motion to interact with more people. We started seeing how the roots of the initiative were starting to form and how big it can grow. Three months lockdown in the country. We didn't stop there. Virtual training took sessions. Awareness through social media posts. We launched a crowdfunding campaign with NOAA and APN to plant fruit-bearing trees for families in need around Jordan and provide a sustainable source of income. When the country opened a bit, we start distributing our planting kits to families on foot. Training resumed, and we were pumped with excitement. We launched our face mask campaign, selling washable, reusable face masks to plant trees. Each mask planted one tree. We knew that true change and impact can be done through collaborations. So we started with the Little Volunteers Initiative and their 10 acts of kindness for kids ages 6 to 14 years old. We recycled the used coffee cups at Dimitri's Coffee House and planted them with small trees from Arduwerd, and we gave them for people to take home. We created awareness about composting, its benefits, and how it can be done at home. And we learned about propagating trees and shared a video on how you can make it. We planted the love of trees in children using storytelling with Miss Lana Khairi. And we planted trees for underserved families around Jordan in collaboration with Ruwad. And we participated with Madrasati and distributed our planting kits to teachers all around Jordan. And we presented the initiative to them virtually. And finally, we reaped the benefits of our crowdfunding campaign. And we planted fruit-bearing trees for a number of families around Jordan in different areas. And we still have more collaborations being done and more work. We recently met with His Excellency, the Minister of Environment, and we are forming a collaboration so we can do more and more actions. The Global Goals World Cup kick-started Leaf and Mark. We would never have imagined that we can start this chain of impact from the initial and simple action of planting trees. It was a 3-month commitment that turned into 15, and we are still starting. We are ready for the final tournament, for the football match, as we finalize our sustainable uniform that is being made from recyclable, from excess fabric that otherwise would have gone to waste.
and it's being sewn by the female tailors in local communities, along with upcycled materials that we're going to use for our accessories and our team entrance. We have learned so much through our journey, and we will carry out these actions beyond the tournament. This initiative left a mark on each one of us. Thank you. تحكونا شوي بليز على الكراود فاندينج اللي عملتوه قديش طلعتوا مصاري منه اوكي احنا طلعنا كان الجول نطلع 25 الف دينار كل شجره بتكلف 5 دنانير سو فار زرعنا اول 1000 شجره اللي كلفوا 5000 دينار بس حصلتوا 25 الف دينار ولا لسه لا لسه شغالين على الكامبين لسه بس حطيتي انه طلعتوا 4027 شجره ولا شيء هيك يس هلا احنا عملنا الكراود فاندينج واز بارت اوف ات بعدين عندنا زرعنا مع رواد وكنا نوزع اور بلانتينج كيتس وجبنا لكم هلا بنعطيكم اياهم فور يو تو بلانت ات هوم او ثرو ذا سكولز وكل الاكتيفيتيز كولكتيفلي اللي عملناها اوكي وهدول كل التريز مثمره اشجار مثمره ولا لا في اشياء اللي مع الار سي ان بدبين هم اشجار حرجيه فور ذا فاميليز كانوا اشجار مثمره عشان كمان يضل هم عندهم سستينبل انكم فهيك بضل عندهم الاشجار الموجوده اوكي شكرا اهلا يعطيكم العافية. الله يعافيك. سؤالي هذا الإشي أنتوا بلشتوه as a team. البنك ما كان له يعني ما كانت هاي الانشيتيف موجودة عند البنك من قبل صح؟ لا هلا البنك was our sponsor وهو الداعم الأكبر لإلنا وهو دعمنا بكل المراحل يعني ساعدونا قد ما بيقدروا عشان نقدر نعمل هاي الأكشنز بس هي كانشيتيف هي بلشت يعني لحالها. وكيف إيش كان السبورت من البنك؟ السبورت كان يعني financially, logistics, collaborations, أي إشي هم عندهم مثلاً let's say هم كان عندهم علاقة يمكن لنا تحكي مع وزارة البيئة. البنك كان عملنا ميتنج مع وزير البيئة عشان نزيد الأويرنس تاعت الشجر والمحميات بالأردن in general كيف نقدر نزيد فيهم الشجر هو كتير رح يساعدنا لأنه بالتنسيق مع وزارة الزراعة. بلس انه زدنا الفولنتيرينج تبع الموظفين البنك لما كنا نروح على نزرع شجر بدبين فكان كل الموظفين عم بيشاركوا بهذا الشيء معنا واي شيء كان متوفر بالبنك as resources or logistics او هيك كانوا يدعمونا يعني من خلال بلس انه نفس الشيء وزعنا البلانتينج على موظفين البنك يزيد عندهم الاويرنس يعطوهم لاولادهم بالبيت يزرعوا تعرف كورونا اكتيفيتي بيعملها الطفل بالبيت فبيزيد عنده الاويرنس انه يتعلم يزرع شجره يدير باله عليها ويطلع ايش راح يصير فيها بالمستقبل وبرضه they helped us with the face masks ان هم they funded اول مجموعه عشان عمل ما بعناهم وجبنا حقهم عشان الشجرات بحب اعرف عددكم وايش الديبارتمنتس اللي اصلا انتم بتشتغلوا فيها وإذا بتقدر تقول لنا مثلاً كل واحد إيش كان ماسك بهذا البروجكت؟ هلا إحنا زي ما شفتوا بالتيم فيديو يمكن إحنا غير عن أي تيم I think من الموجودين إنه إحنا 9 ولا حد بس لنا من البنك. Other than that we all have different day jobs. فعندنا digital marketers, عندنا restaurateurs, عندنا entrepreneurs, عندنا energy engineers, عندنا football coaches, عندنا pharmacists. فا it's يعني احنا جمعنا عشان بنحب الفوتبول وبنحب الطبيعه حلو يعطيكم العافيه اول شيء كثير حلو اللوجو كرييتيف صراحه ثاني شيء بدي عندي سؤالين اول واحد انه كلكم كنتوا بدكم هذا الهدف يعني شو اللي خلاكم تنقوا هذا الهدف ونسيت سؤال ثاني فجاوبونا هذا قبل ما اتذكر اوكي هلا اول ما طلعت الايديا تبعت الورد كاب تورنمنت وانه في لازم نقي جول وهيك كلنا تجمعنا عشان اول شيء بنحب نلعب فوتبول وبنعرف بعض وي لايك تو دو سمثينج تو يعني نعمل اويرنس بالسوسايتي وات ايفر ات از هلا احنا يمكن عشان مش من مجال شغلنا اي حدا انه بيشتغل بهذا الموضوع السستينابيليتي فقلنا ايش شيء احنا بنشوف انه مثلا وي لاك بالاردن بلشنا نعمل ريسيرش اكتشفنا انه الاردن كلها مع الباركس والاشياء المزروعه بالشارع نسبه الخضار فيها 1% فقلنا لا يعني عندنا مشكله لازم نزرع شجر يعني ديفينتلي
يعني هيك بلشت وقلنا we're gonna go with the 15 اللي هو life on land. أوكي والسؤال الثاني عم نقيتوا أماكن معينة تزرعوا فيها ولا عم تحاولوا توصل لأكبر عدد أماكن؟ هلأ زرعنا زي ما حكوا بدبين الأشجار الحرجية والأشجار المثمرة زرعنا بالسلط بالغور وبمادبة وعجلون هدول الأربعة مع رواد زرعنا بالطفيلة وزرعنا هون بجبل النظيف وجبل الجوف وكل عيلة زرعنا لهم تقريبا 200 شجرة عشان تكون بالآخر يعني إنه يستفيدوا منها مش إنه بس 10 شجرات فإنه كل مزرعة أخذنا فيها تقريبا 200 شجرة. هلا إحنا صراحة أجن عشان ما عندنا كل الخبرات بنتعاون مع APN ومع RSCN ومع الناس اللي أوردي بيشتغلوا عشان هم ينصحونا. فمثلا الأشجار الحرجية زرعناهم جوا المحمية عشان يديروا بالهم عليهم ويكبروا. الفروت بيرينج تريز قلنا العيال هم راح يديروا بالهم على الشجره rather than احنا نروح نزرعها وما حدا يعني ينتبه عليها وبعدين هيك but we try to do it in a way انه نضمن انه هذه الشجره راح تكبر وراح تعيش. هي سوري بس المشكله الاساسيه بزراعه الشجر بالاردن مش انك تزرع الشجره، انك تدير بالك عليها بعد ما تزرعها بانك تسقيها وتستناها انه ما يصير حواليها اي خراب لبين ما تكبر انها تقدر تنمو انها تصير شجره كبيره. هاي المشكله الاساسيه اللي وجهونا إلها وزارة الزراعة بلس وزارة البيئة. ف that was the idea إنه لما نزرع بمحمية already المحمية في عندها حارس في عندها طريقة كيف يسقوا بلس هذا الفندنج كان عم بيصير الأساسي إنه كيف بدك تضل تسقي شجرة لسنة وسنتين وثلاثة. هذا الإشي كمان ساعدنا فيه البنك إنه كل حدا بيقدر يزرع شجرة بس ما بقدر أزرع شجرة وألف وجهي وأمشي، لازم أدير بالي عليها. سؤال بالنسبة للكومبوستينج، تعطونا إيش اللي عملتوا أنتوا فيديو ولا حد عمل إيش قصة الكومبوستينج فيديو ووين راح ينتشر هذا؟ أوكي في أنتي أو سيدة أو ما بعرف إيش تحبون ألاديها هي أم ست لارا. صراحة أنا I was impressed بأنه هي عم تصنع السماد بالبيت ف that was an amazing idea وعندها كم من إشي بتزرعه فقدي حكت لي فرق لما زادت عليه السماد اللي هي عم تصنعه من الويست اللي عم بيستعملوه بالبيت. هذا كبيت عادي بيعيش بعمان، فتخيل أنت المزارعين والناس اللي عندهم مزارع وبيعيشوا بالغور كمية الويست اللي عندهم إياه بس من الشجر اللي هو عملنا فيديو كامل إحنا عنه بتقدروا تشوفوه على our page على إنستغرام بالتفصيل قدي it's so simple to كريات السماد العضوي اللي ما فيه ولا أي شيء كيميكال وبساعد الشجرة إنها تكبر وتطلع ثمار أكتر للمزارع ولأي حدا عم بزرع شجر ببيته إنه يستفيد أز بيت تعمل سلطة تعمل whatever أي شيء بتقدر تزرعه بدل ما تروح تشتري إشي سماد عضوي تأذي فيه التراب البذور اللي عم تزرعها النبات كله in general. فأدي فرق عندها من خلال تجربتها اللي صار لها more than يمكن 5 years عم تعملها إشي هيك كتير ساعد الفيديو إنه هذا الأويرنس ما حدا بيعرف عنه. إحنا لما صار اللوكداون الثاني إحنا كنا بدنا نأخذ الفيديو ونطلع فيه عند الستات بجبل النظيف نفرجيهم نعملهم presentation كاملة ونطبق قدامهم لأنه it's an easy steps to do بس ما صار لوكداون ما قدرنا نروح عندهم فحطيناه على our social media وراح نزيده على كل ما السوشيال ميديا استعون الوزارات اللي هو وزارة البيئة وزارة الزراعة راح ياخدوا منا الفيديوز أكثر من فيديو عملنا مش بس على السماد في على كيفية زراعة تقليم الشجر وهدول الأشياء كلهم يعني كلهم راح نزيدهم على كل السوشيال ميديا تبعت كل الوزارات اللي بتقبل تساعدنا عشان يوصل لأكبر عدد من الناس. أوكي. والسؤال الأخير على قصة الكوستيوم الستات من جبل النظيف اللي راح يشتغلوا عليه. الستات يس من المجتمع المحلي وإحنا عم نجيب الأكسس فابريك من مصنع قطن فعم نأخذ كل إشي بيزيد عنده قطع. وعم ندي للستات وهم عم بيشتغلوا عملتوا ديزاين ولا لسه هلا هلا هو الديزاين اتس غانا بي يونيفورم يعني تي شيرت يعني شيء مريح نلعب فيه شيء مريح نلعب فيه okay. بالضبط وي غانا اد سم اكسسوارز من اجين الخيش اللي بيستعملوه للزراعه الاكسس تاعه لما يزرعوا
رح ناخده ونحاول نعمل فيه إشي أكسسوري نزيدها على our uniform لأنه مش مريح ينلبس ونلعب فيه يعني. Okay. Thank you. Thank you. Thank you. بس بدنا نعطيكم الـ planting kits. بس بس لحظة مش رح نلعب خلاص؟ ما في جيم؟ اليوم اليوم ما في جيم. هلا بناخدك نلعب برا. امشي. هاي لا لا.